تمام جیہڑے اجمے تاجران نے، انہاں سارے مبارک کرنا۔ شبیر صاحب نا بڑا کردار ہے، بھائی مہران صاحب آئے، تو سارے جیہڑے دکاندار حضرات ہو، سابقہ صدر بیٹھے راج جہانگیر صاحب۔ جہانگیر صاحب، اگے ادھر اگے آئی جو۔ یہ ساڑی طرفوں بھی کیا گل ہے، ینگ مڑیاں نی، اس لیے تساں ٹھیک ہو سارے۔ بہت بہت شکریہ۔ آئی ہوئی ینگ۔ یہ اجمے تاجران ہیں۔ 30، 35 سال تو، ہر 2 سال بعد، 3 سال بعد، 4 سال بعد بہی کے چند لوگ اسا فیصلہ کرنے سن۔ یہ تاریخ تو کی مبارک نہیں، یہ توڑی ہے چکسواری نے۔ پہلے صدر بنایا نے۔ ایتکی ووٹ نی طاقت نہ بڑی کم سی، جیہڑا الیکٹ ہوسی، وہ جاندار ہوسی۔ جیہڑا جاندار ہوسی، اس نے لوگ کھلتے ہوسن۔ وہ فیصلہ لے کرسی، قوت نہ کرسی۔ جیلے اس نی کمیٹی بنانی ہے، چند لوگ بہی کے سلیکٹ کرسن، وہ فیصلہ جاندار نہیں کر سکنا۔ فیصلہ جاندار کرن، دکاندار کھلنے، جیلے اجمے تاجران کھلنے۔ فیصلہ اوہدا صدر کرنا، جنرل سیکرٹری کرنا۔ بھائی جان صاحب بھی بیٹھے۔ یہ بھی بڑی شخصیت ہے، اچھے اچھے لوگ ہیں۔ اس تو بعد بیٹھے ہیں اپنے شوکت صاحب بیٹھے ہیں۔ یہ سارے وہ لوگ ہیں جیہڑے پرانے تاجر نے چکسواری نے، جیہڑے سارے میں چہرے تکی رہے ہیں۔ اس نظام کی چلانا سارے ملی گیا۔ جیہڑے مسائل نے تاجراں نے، وہ اگر مالکاں نے حد تک ہے تو اساں دسو، اساں نال چلنے سے تیار ہاں۔ اس چکسواری اندر باتھ روم کوئی نہیں ہے، تمام پلازے موجود ہیں، دو دو تین تین باتھ روم انہاں نے موجود ہیں۔ صدر صاحب، جان صاحب، تھوڑی ذمہ داری انہیں کھلاؤ۔ اگر کوئی مالک تو نہیں گل نہیں مننا، اساں کی نال کرو، اساں جانے سے تیار ہاں، گل کرنے سے تیار ہاں۔ یہ بیسک چیزاں نے۔ یہ چکسواری اگر کوئی بجلی کا ایشو ہے، اگر تساں نہیں حل ہوئی رہا تو تاجر ہو، اساں انوالو کرو، اساں بازار سٹی کے لوگ ہاں۔ سارے اساں کوئی جاننے، اچھے طریقے نال تعلق ہے۔ ٹھیک ہے، یہ ساری جیہڑی بنیادی چیزاں نے، یہ تھوڑی ذمہ داری ہوئے گی تاجراں نی۔ جیہڑا تاجر بازار بیٹھے آ، دکاندار بیٹھے آ، فیملی دے لوگ کتھے آخنے، انہاں نی دیکھ بھال کرنا بھی تھوڑی سارے نی ذمہ داری ہے۔ اسی اپنی فیملی سمجھو، جیہڑے دکاندار حضرات انہاں اپنی فیملی سمجھو، انہاں کی پروٹوکول دیو، تاکہ اساں جیہڑا بازار نا ماحول ہے، وہ اچھا صاف رہنا چاہیے۔ جیہڑے تساں گلی بند کیتی، اچھا کیتے، یہ بہت اچھا، میں سمجھنا، اس نا بڑا پن ہے سارے نا۔ اتھے موٹر سائیکل بھی بند کرو، یہ گلی توڑو توڑ اچھنی، اس موٹر سائیکل بھی نہیں اتھے جانا چاہیے، چاہے میں بھی ہوں، میں بھی روکی لوں۔ اس واسطے دیکھو، اساں اس بازار نا ماحول سارے اچھا کرنا ہے، اسی صاف کرنا ہے۔ کوئی اساں نی فیملی جسلے بازار آونی ہے، سارے دکاندار ایک دوسرے ساتھ جانے ہیں، اسی اچھا پیار کرسو۔ باہر تو لوگ آنے، وہ جسلے اساں انہاں نال ڈیل اچھی نہ کرسو، میرپور چلے جاسن۔ میرپور چلے نہیں، اسلام آباد چلے جاسن۔ اوہی چیز جیہڑی اتھے 5 روپے نی، اتھے 10 روپے نی خریدی جاسن۔ جی، اپنے دکاندار کو تھوڑا اصلاح کرو، انہیں پیار محبت پیدا کرو، سارے ملی کے چلو۔ تو تمام دوستاں نا، تمام احباب نا شکریہ ادا کرنا، راجہ جمیل صاحب نا، اعجاز کیانی صاحب نا، یاسر صاحب نا، شوکت پاشا صاحب نا، خواجہ خرم صاحب کدھر گئے؟ خرم خواجہ صاحب چلے گئے؟ چلو، چلو، اللہ انہاں کی سلامت رکھے۔ تو سارے نے شکریہ۔ انشاءاللہ پھر۔